مهراڻ يونيورسٽي ڄامشوري جي ڪوآپريٽو هائوسنگ سوسائٽي جي زمين جو رڪ طلب ڪرڻ لاء anti corruption team Mehran university پهتي. اينٽي ڪرپشن ٽيم جي circle officer Jamshoro Sajid Ahmed Bhutto ۽ inspector Abdul Sattar Chandio جي اڳواڻي ۾ ٽيم وائيس چانسلر آفيس پهتي ۽ مهراڻ يونيورسٽي ڪوآپريٽو هائوسنگ سوسائٽي جي 2000 ايڪڙ زمين جو رڪارڊ طلب ڪيو. يونيورسٽي جي زمين جي معاملن سان لاڳاپيل عملدار نه هجڻ ڪري رڪارڊ اينٽي ڪرپشن ٽيم کي نه ملي سگهيو. اينٽي ڪرپشن ٽيم يونيورسٽي انتظاميا کي زمين جو سمورو رڪارڊ اينٽي ڪرپشن آفيس پهچائڻ جي هدايت ڪئي. ان سلسلي ۾ anti corruption circle officer Sajid Ahmed Bhutto جو چوڻ هو ته يونيورسٽي کي 2000 ايڪڙ زمين مليل آهي، اسان جاچ ڪري رهيا آهيون ته يونيورسٽي جي هن وقت ڪيتري زمين بچي آهي. هن ٻڌايو ته 1700 ايڪڙ زمين تي مهراڻ يونيورسٽي اڏيل آهي ۽ 300 ايڪڙ ملازمن جي هائوسنگ سوسائٽي لکيل آهي. هن چيو ته جاچ ڪريون پيا ته سوسائٽي جي زمين ملازمن لاء رکي وئي آهي يا ان ۾ ڪا هير ڦير ڪئي وئي آهي.